السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا بناء على الطلب ديال العديد من المشاركين بالقناة حول التمارين ديال لي زابليكاسيون، قررنا نديروا واحد 6 ديال التمارين تيبقاو من أهم وأجمل التمارين في الدرس ديال لي زابليكاسيون. دونك هاد التمارين هادو ما تيقتصروش فقط غير على الناس ديال سيونس مات، دونك بروميير اني دو سيونس مات، ولكن تيمكن حتى الناس اللي تيقراو في الجامعة، يعني مثلا كانوا اس ام اي ولا اس ام ا ولا كاين شي شعاب اخرين تيقراو في الكليات اخرى، ممكن يعتمدوا على هذا الدرس هذا. دونك حنا جمعنا اهم ولا اجمل التمارين اللي كاينين في الدرس ديال لي زابليكاسيون اللي غادي يخليونا نفهموا الدرس مزيان ونكون عندنا تقنيات نكتسبوهم من خلال هاد التمارين اللي غادي نديروهم. دونك التمارين هما 6 ديال التمارين. الرابط ديال الفيشي اللي تيجمعهم كاملين تلقاوه في الوصف، وكذلك تلقاو روابط ديال التمارين الاخرين. دونك في هذا الفيديو غادي نديرو تمرين واحد فقط، كل فيديو غادي يكون عباره عن تمرين واحد، وان شاء الله تتمناو تعم الاستفاده ما بين الطلبه والتلاميذ. اذا كما العاده، الا كنتو اول مره تشوفوا هاد لاشين هادي ولا تشوفوا هاد الفيديو هذا، ما تبخلوش علينا بالاشتراك ديالكم وتفعيل الجرس. كنتو ديجا مشاركين، عملوا واحد لايك كومونتير وبارطاج ما بين الاصدقاء ديالكم. ونبداو على بركه الله. Alors, pour le deuxième exercice, on considère l'application f définie sur R par cette expression-là. Donc, f de x est égal à 2x sur 1 plus x carré. Donc, la première question est-il injectif, est-il surjectif? Alors, باش نشوفوا واش injectif ولا لا. Donc, نبداو بالinjectivité هنا. Donc, injectivité بمعنى الشموليه، واش هو شمول او لا، واش هو تباين او لا. اذا دائما كما العاده تناخذ دوز اليمون من لونسومبل ديال ديبار، دونك سوا x y appartient à l'ensemble départ في هذا اللوكا هذه هي r، حيت قال لك défini sur r، cela veut dire que f تيبدا ليا من r vers r، donc appartient à r. donc غنقولوا حنا f de x est égal à f de y. donc implique quoi? implique que 2x sur 1 plus x au carré est égal à 2y sur 1 plus y au carré. Donc implique quoi? implique que 2x facteur de 1 plus y au carré est égal à 2y facteur de 1 plus x au carré. donc implique quoi aussi? donc implique que donc on a dit 2 تمشي مع 2 نحيدها من الاول، donc تبقى لي x plus xy au carré est égal à y plus yx au carré. donc غنجيب كلشي لواحد الجهه هادي، donc غتولي x moins y plus xy au carré plus ou bien moins yx au carré est égal à 0. implique donc x moins y moins plus xy, donc plus xy facteur, donc xy facteur de quoi? facteur de y moins x est égal à 0. donc on a dit la factorisation, factoriser x moins y, غتولي x moins y facteur donc 1 moins xy. donc علاش درنا moins؟ حيت هنا عندي x moins y. donc est égal à 0. donc implique quoi? implique que x moins y est égal à 0 ou un xy est égal à est égal à 1. donc on a xy est égal à 1. xy, voilà, donc on a xy est égal à 1. cela veut dire quoi? donc on a x est égal à y ou xy est égal à 1. donc on a خدامين في l'ensemble R بشكل عام. donc غنجينا نقول par conséquent pour x est égal à 1 est égal à 2 y est égal à 1 demi. donc إلا ضربنا x في y غادي يعطيني a. donc on a entre parenthèses باش تبان الفكرة entre parenthèses. donc x y est égal à 1. donc إلا درت 2 fois 1 demi تعطيني 1. alors شكون عندي؟ alors f ديال 2 donc غادي نحسبوها تعطيني 2 fois 2 sur 1 plus 2 au carré اللي هي 4 sur 5. والسي ملي غادي نحسب انا f
ديال 1 demi نتلقى aussi تساوي لي 4 sur 5 donc غادي يكون عندي f de 2 est égal à f ديال 1 demi et 2 différentes 1 demi donc f n'est pas injectif يعني ليس بتباين. دونك علاش انا نوضحوا واحد الفكره هنا دونك علاش درنا هنا اكس y وخدينا بالضبط هادو حيت عندنا هنا اكس تيغال y و اكس y تيغال نقول لي علاش ما ناخذش مثلا اكس تساوي 1 و y تساوي 1 الا كان اكس تساوي 1 و y تساوي 1 غادي نولي طايح انا في هادي غنولي اكس يساوي y على ذلك خدنا هنا اكس يساوي 2 و y تساوي 1 على 2 ولا بيان ممكن ناخذ 3 ولا اخر يساوي 1 اكسيتيرا. دونك عندك الاختيار باش تاخذ اللي بغيتي غير اللي خصك ترد البال تاخذ شي اعداد ممكن نحسبوا ليماج ديالهم بالزربه ما ناخذوش شي عدد كبار مثلا تاخذ 17 و 18 يجينا صعيب باش نحسبوا ليماج ديالهم وبذلك تيكون اف ماشي انجكتيف. اذا دابا غادي نشوفوا لا سورجيكتيفيتي واش اف سورجيكتيف او بيان نو. دونك surjectivité la surjectivité donc هنا la surjectivité غادي نشوف واش هو انجكتيف او لا. دونك كما العاده ملي تنبغيو نمونطريو انه واش انجكتيف واش سورجيكتيف ولا لا خصنا ناخذ واحد العنصر ولا واحد ليليمون من لونسومبل فينال. دونك لونسومبل فينال عندنا هي ار حيت قلنا ديما ار ديفينيسيون ار سولا فو دير كوا سولا فو دير ار تمشي من ار دون ار. دونك حنا غادي ناخذ واحد من لونسومبل ديال الفينال دونك سوا y appartient à l'ensemble final et x appartient à donc l'ensemble de départ. Alors f de x est égal à y implique quoi? Donc f de x est égal à y implique quoi? Implique que 2x sur 1 plus x au carré est égal à y. Donc implique quoi? Implique 2x est égal à y facteur de 1 plus x au carré. Donc implique quoi? Implique que 2x est égal à y plus yx au carré. Donc implique quoi? Yx au carré moins 2x plus y est égal à 0. C'est quoi cette équation? Cette équation c'est une équation de deuxième degré. Donc on a un deuxième degré, donc il y a deuxième degré, A, A, B ou A, C. Alors delta شحال يكون عندنا؟ Alors delta, discriminant delta شحال يكون عندنا؟ Donc يكون هو moins 2 au carré moins 4 y يعني moins 4 à C. Donc est égal à 4 moins 4 y au carré. Donc est égal à 4 z 4 quoi? 1 moins y au carré. Donc هنا تيبقى الاشكال. دونك الا كان x الا كان y الا كان y لا فالور دابسولو ديالو ولا x او كاري x الا كان y او كاري كبر من واحد يكون دلتا نيجاتيف. دونك هنا سي y ولا y au carré supérieur strictement à 1 implique équivalent que delta qui va être strictement inférieur à 0, alors qu'on a f donc implique que f n'est pas surjectif. Par exemple donc il a si y est égal à si y est égal à moins 2 donc au carré تعطيني 4 وهي أكبر من 1. alors l'équation f de x est égale à y n'a pas de solution, des solutions ما عندهاش لي سوليسيون. هذه غير باش شرحنا علاش هو ماشي سورجيكتيف. اذا هو تلاقينا لابليكاسيون ماشي انجكتيف وماشي سورجيكتيف sur R. دابا غادي نشوفوا لا دوزيام كيستيون سي montrer que f de R, l'image de l'ensemble R est égale à l'intervalle fermé moins 1. Donc الفكرة ديال هذه donc غادي نقولوا soit y appartient donc f de R. Donc équivalent quoi?
qu'il existe, donc il existe X appartient à l'ensemble R tel que f de X est égal à Y. Équivalent quoi? Équivalent que 2X 1 plus X au carré est égal à Y. كافي جوج X تساوي لي 1 plus X au carré facteur de Y كافي محدا جوج X تتساوي لي Y بحال اللي درنا في لا سورجيكتيفيتي نفس الفكرة donc X au carré Y كافي X au carré YX au carré moins 2X plus Y est égal à 0. Alors le discriminant ديال هاد l'équation هادي شنو غادي يعطينا دلتا شحال تعطيني لا بلا ما نديرو l'équivalent يكفي نديروها le discriminant de l'équation donc le discriminant ديال l'équation هادي شكون هو donc دلتا يكون تيساوي ليا moins 2 au carré moins 4y fois y اللي تساوي ليا 4 moins 4y au carré اللي تعطيني 4 facteur de 1 plus y au carré. Alors y donc d'abord y appartient à f de r شنو تعطينا يعني يكافئ ماذا؟ يكافئ أن f ولا يكافئ أن delta يكون supérieur à 0. Donc هنا t كبر من 0 donc équivalent quoi que donc alors delta كبر من 0 et donc شنو غادي يعطيني؟ غادي يعطيني أن y au carré donc y au carré يكون inférieur ou est égal à 1. شنو هي المعنية ديال هذه تعطيني أن y appartient à l'intervalle moins 1 fermé. وبالتالي بدينا حنا من y appartient à f de r وصلنا par l'équivalence أن y appartient à l'intervalle moins 1 1. Donc f de r est égal à moins 1